بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ جیڑھے دوست بزرگ پڑھدے رہندے ہو، میݙے نال مل کے پڑھ گھنو، تہاݙا منہ مٹھا تھی ویسی۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ سب توں پہلے تمام دوست اور بزرگاں کوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد سلام دے بابرکت محفل، عرس پاک دی محفل کافی دیر توں شروع ہے۔ سوہݨے انداز دے وچ ثنا خوانِ مصطفیٰ اپݨی حاضری پیش کریندے رہ ڳئے۔ میں توں بعد میݙی مسلک دے عظیم عالم دین آپ تشریف فرما ہن، انہیں اپݨی حاضری پیش کرݨی ہے۔ جناب ہوݨی محفل دے وچ آئے ٻیٹھے ہو، ذوق نال سماعت فرمیندے ٻیٹھے ہو، لیکن پتہ نہیں پیا لڳدا نندر کریندے ٻیٹھے ہو یا جاڳدے ٻیٹھے ہو۔ تہاݙے علاقے دے وچ پہلی دفعہ حاضری، انشاءاللہ تہاݙی ساری ٻولی ہکا ہے سرائیکی، اتنا زیادہ فرق ہے نہیں۔ ایں محفل دے وچ جیڑھے دوست گوݙے کھڑے کیتی ٻیٹھے ہو، تساں ٻکل چھوڑو، تہاݙا دل رضا تھیسی، سبحان اللہ۔ قبلہ اویسی صاحب نے کو فرمایا، جام برادری صاحب، جتنا بھی دوست احباب ہیں، انہاں دے حکم مطابق حاضری۔ تے انشاءاللہ میں جتنا لحظہ اپݨی حاضری پیش کرݨی ہے، ذوق نال پیش کرݨی ہے۔ میں ہک دعا پیا منگداں، آمین آکھسو جو ساݙا سوہݨا اللہ ساݙے تے احسان کر چا، ساݙے دل دے پورے توں ارمان کر چا، ساݙی سیݨ زہرا دی چادر دا صدقہ مدینے دا ہک ݙینہہ دا مہمان کر چا۔ جیڑھا گونگا نہیں، او آکھے سبحان اللہ۔ تھوڑی جی رپیٹ گھٹ کرو تاں تھوڑی آواز کرو۔ ہک دفعہ سارے ول وی آکھو سبحان اللہ۔ ہک مہربانی سماعت فرماؤ جو سوہݨ سون کوں ݙیندا پئے، لا حسن جنوں کوں ݙیندا پئے، بکھ مرݨ دے ݙا دے ظفر اسیں رب یار دے منہ کوں ݙیندا پئے۔ بکھ مرݨ دے ݙا دے ظفر اسیں رب یار دے منہ کوں ݙیندا پئے۔ اوں سوہݨے دا ذکر کرݨے، اللہ تعالیٰ نے زبان عطا کیتی، تیݙا حق بݨدے توں سبحان اللہ آکھ ٻیٹھا۔ جیکوں سبحان اللہ آہدے شرم آوے، اوندی مجبوری ہے، جیڑھا گونگا ہے اوندی مجبوری ہے، جیڑھا ایں محفل دے وچ عبادت سمجھ کے آئے ٻیٹھے، تاں وت وی آکھے سبحان اللہ۔ تساں سرکار دی ذات دے بابا دے بلند درود پاک پڑھو جا تے میں اپݨی حاضری پیش کراں۔ کیونکہ جیڑھے دوست دربار شریف تے محفل سماع قوالی دا پروگرام کری ٻیٹھن نا، میکوں پتہ لڳدے اہل ذوق لوگ ہن اتھاں۔ توجہ کریسو۔ قبلہ اگر او لوگ موجود ہن، اگر او چپ رہسن، میکوں انہاں دا ارمان زیادہ لڳسی۔ قبلہ میں وہی پیا پڑھدا ہاں۔ کیا بات ہے۔ ساݙا رب رحمان رحیم جو ہے۔ اچھا، ایں ڳالھ کوں ہر کوئی منے، ذرا سبحان اللہ آکھو جا۔ ساݙا رب رحمان رحیم جو ہے، ہر ہک تے کرم کریندا پئے، توڑے رہندے کیڑا پتھراں وچ، وے اوکوں راز کے رزق پڄیندا۔ ڳئی۔ آ کئی کھا کے رزق حرام کیتے، کوئی کھا الحمد الدا پئے، کتھاں نادان ہسے۔ رب یار دا صدقہ ݙیندا۔ سبحان اللہ۔ تہاݙی چپ توں صدقے تھیواں، جیڑھے چپ ٻیٹھے ہو۔ توجہ ہے۔ تساں کھل کے میݙے نال سر سلواؤ تے میں اپݨی حاضری کھل کے پیش کراں۔ میں تہاݙی خاطر سفر۔